लगे ऊपर आगे आ जाओ, चाहे देख लो कुछ दिया है। ठंडा है नीचे फर्श। अच्छा हाँ गरम ठीक है। तो लबा है माशाअल्लाह, इनकी जुबानी के सामने भाई हर चीज़ अल्लाह ठीक। जज़ाकल्लाह। इबारत पढ़ना। बाब मा जाअ फी कराहियति रुजूइ मिनल हिबति। अभी قال حدثنا أحمد بن عبد الزبي قال حدثنا عبد الوهاب الثقفي قال حدثنا أيوب عن عكرمة عن ابن عباس رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم قال ليس لنا مثل السوء العائد في هبته كالكلب يعود في قيئه. وفي الباب عن ابن عمر رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم أنه قال لا يحل لأحد أن يعطي عطية فيرجع فيها إلا الوالد فيما يعطي ولده. قال حدثنا بذلك محمد بن بشار قال حدثنا ابن ابي عدي عن حسين المعلم عن عمرو بن شعيب انه سمع طاووسا يحدث عن ابن عمر وابن عباس رضي الله عنهم يرفعان الحديث الى النبي صلى الله عليه وسلم بهذا الحديث. حديث ابن عباس رضي الله عنهما حديث حسن صحيح والعمل ولا هذا عند بعض اهل العلم من اصحاب النبي صلى الله عليه وسلم وغيرهم. قالوا من وهب هبه لذي رحم محرم فليس له ان يرجع في هبته، ومن وهب هبه لغير ذي رحم محرم فله أن يرجع فيها ما لم يثبت منها، وهو قول الثوري. ما لم يثبت يا ما لم يثبت منها، وهو قول الثوري. وقال الشافعي لا يحل لأحد أن يعطي عطية فيرجع فيها إلا الوالد فيما يعطي ولده. واحتج الشافعي بحديث عبد الله بن عمر رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال لا يحل لأحد أن يعطي عطية فيرجع فيها إلا الوالد فيما يعطي ولده. باب ما جاء في العرايا والرخصة في ذلك. وبه قال حدثنا هناد قال حدثنا عبدة عن محمد بن إسحاق النافع عن ابن عمر عن زيد بن ثابت رضي الله عنهم أن النبي صلى الله عليه وسلم نهى عن المحاقلة والمزابنة إلا أنه قد أذن لأهل العرايا أن يبيعوها بمثل خرصها. وفي الباب عن أبي هريرة وجابر رضي الله عنهما حديث زيد بن ثابت رضي الله عنه هكذا. روى محمد بن إسحاق هذا الحديث وروى أيوب وعبيد الله بن عمر ومالك بن أنس عن نافع عن ابن عمر رضي الله عنهما أن النبي صلى الله عليه وسلم نهى عن المحاقلة والمزابنة. وبهذا الإسناد عن ابن عمر وعن زيد بن ثابت رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم أنه رخص في العرايا فيما دون 5 أوسق، وهذا أصح من حديث محمد بن إسحاق. وبه قال حدثنا أبو قريب قال حدثنا زيد بن عباب عن مالك عن داود بن الحسين عن أبي سفيان مولى بن أبي أحمد عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم أرخص في بيع العرايا فيما دون 5 أوسق أو كذا. حدثنا قتيبة عن مالك عن داود بن حسين نحوه. وروي هذا الحديث عن مالك أن النبي صلى الله عليه وسلم أرخص في بيع العرايا في 5 أوسق أو فيما دون 5 أوسق. وفي قال حدثنا قتيبة قال حدثنا حماد بن زيد عن أيوب النافع عن ابن عمر رضي الله عنهما عن زيد بن ثابت رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم أرخص في بيع العرايا بخرصها. وهذا حديث حسن صحيح. وفي رضي الله عنه حديث حسن صحيح والعمل عليه عند بعض أهل العلم منهم الشافعي وأحمد وإسحاق. فقالوا إن العرايا مستثنى من جملة نهي النبي صلى الله عليه وسلم إذ نهى عن المحاقلة والمزابنة. واحتجوا بحديث زيد بن ثابت وحديث أبي هريرة رضي الله عنهما وقالوا له أن يشتري ما دون 5 أوسق. ومعنى هذا عند بعض أهل العلم أن النبي صلى الله عليه وسلم أراد التوسعة عليهم في هذا، لأنهم شكوا إليه وقالوا لا نجد ما نشتري من الثمر إلا بالتمر فرخص لهم فيما دون 5 أوسق أن يشتروها فيأكلوها رطبا. وبه قال حدثنا الحسن بن علي الخلال قال حدثنا أبو أسامة عن الوليد بن كثير قال حدثنا بشير بن يسار مولى بني حارثة أن رافع بن خديج وسهل بن أبي خثمة رضي الله عنهما حدثاه أن رسول الله صلى الله عليه وسلم نهى عن بيع مزابنة الثمر بالتمر إلا لأصحاب العرايا فإنه قد أذن لهم عن بيع العنب بالزبيب وعن كل ثمر بخرسها. هذا حديث حسن صحيح غريب من هذا الوجه. باب ما جاء في كراهية النجس. وبه قال حدثنا قتيبة وأحمد بن منيع قال حدثنا سفيان عن الزهري عن سعيد بن المسيب عن أبي هريرة رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم قال قتيبة يبلغ به النبي صلى الله عليه وسلم قال لا تناجشوا. وفي الباب عن ابن عمر وأنس رضي الله عنهم حديث أبي هريرة رضي الله عنه حديث حسن صحيح.
والعمل على هذا عند أهل العلم كره النجس. والنجس أن يأتي الرجل الذي يبصر السلعة إلى صاحب السلعة فيستام بأكثر مما تسوى وذلك عندما يحضره المشتري يريد أن يغتر المشتري به وليس من رأيه الشراء إنما يريد أن نجش کا معنی کیا ہوتا ہے؟ نجش کا معنی بھاؤ کو بڑھا دینا، وہ خریدنے کا ارادہ نہ ہو، بھاؤ کو بڑھا دینا، خریدا. ہاں بعض دکانوں میں نہیں اس قسم کے لوگ رکھے ہوتے ہیں. یہ دیکھو میں دکان سے چیز خرید رہا تو میرے ساتھ اگر ایک آدمی کھڑا ہو گیا وہی بھاؤ بڑھانے لگ گیا، لیکن پھر مجھے اندازہ ہو گیا کہ یہ کچھ اسی مقصد کے لیے ان کو رکھا ہوتا ہے، کوئی چیز خرید نہیں ہوتی. جب میں چلا گیا تو میں وہ بھی چلا گیا واپس. میں نے سمجھا پھر ارادہ نہیں تھا اسے خریدنا. نہ آ جاؤ علیہ السلام بھائی، خیریت سے ہیں؟ اللہ تعالیٰ خوش رکھے اپنے بھائی، خیریت سے بھائی، اللہ تعالیٰ خوش رکھے بیٹے مولانا. آگے چلیں. إنما يريد أن ينخدع المشتري بما يسام وهذا ضرب من الخديعة. قال الشافعي وإن نجش رجلا فالناجش آثم فيما يصنع والبيع جائز لأن البائع غير الناجش. باب ما جاء في الرجحان في الوزن. قال حدثنا حناد ومحمود بن غيلان قال حدثنا بكر عن سفيان عن سماك بن حرب عن سويد بن قيس رضي الله عنه قال جلبت أنا ومخرفة العبدي بزا من حجر فجاءنا النبي صلى الله عليه وسلم فساومنا بسرابيل وعندي وزان يزن بالأجر. فقال النبي صلى الله عليه وسلم للوزان زن وأرجح. وفي الباب عن جابر وابي هريرة حديث سويد رضي الله عنه حديث حسن سيء وأهل العلم يستحبون الرجحان في الوزن. وروى شعبة هذا الحديث عن سماك فقال عن أبي صفوان وذكر الحديث باب ما جاء في إنذار المعسر والرفق به. وقال حدثنا أبو كريب قال حدثنا إسحاق بن سليمان الرازي عن داود بن قيس عن زيد بن أسلم عن أبي صالح عن أبي هريرة رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم من أنظر معسرا أو وضع له وأظله الله يوم القيامة تحت ظل عرشه يوم لا ظل إلا ظله. کیا منع ہے؟ فرمایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جس نے کسی تنگ دست کو مہلت دی ہے، چلو بعد میں ادا کر دینا، او وضع لہو یا اس کو معاف کر دیا ہے، تو اللہ تعالیٰ اس کو قیامت کے دن اپنے عرش کے سائے میں جگہ عطا فرمائیں گے، اور اس دن ان کے عرش کے علاوہ کوئی اور سایہ نہیں ہوگا. آگے چلیں. وفي الباب عن ابي اليسر وابي قتادة وحذيفة وابي مسعود وعبادة رضي الله عنهم حديث ابي هريرة رضي الله عنه حديث حسن صحيح غريب من هذا الوجه. قال حدثنا قال حدثنا معبد الأعمش عن شقيق عن ابي مسعود رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم حوسب رجل ممن كان قبلكم فلم يوجد له من الخير شيء إلا أنه كان رجلا موسلا فكان يخالط الناس فكان يأمره غلمانه أن يتجاوزوا عن المعسر فقال الله تعالى نحن أحق بذلك منه تجاوزوا عنه. هذا حديث حسن صحيح. باب ما جاء في مطل الغني بظلم. وفي قال حدثنا محمد بن بشار قال حدثنا عبد الرحمن بن مهدي قال حدثنا سفيان عن ابي زناد عن ابي هريرة رضي الله عنه النبي صلى الله عليه وسلم قال مطل الغني ظلم. وإذا پہلے زمانے میں رجلا موسن، ایک آدمی غنی تھا، مالدار تھا، فکان یخالط الناس، لوگوں کے ساتھ میل جول کرتا، اور اپنے غلاموں کو، اپنے نوکروں کو حکم دے رکھا تھا کوئی تنگ دست ہو تو اس کو معاف کر دیا کریں. اللہ نے اسی پر بخشی فرما دی کہ جب یہ بندہ ہو کر ہمارے ہیں بندوں کے ساتھ نرمی والا، درگزر والا معاملہ کرتا ہے تو ہم بھی اس کے ساتھ یہی معاملہ کریں. اللہ نے اسی پر بخشی فرما دی. فقال اللہ تعالی نحن احق بذلک منہ تجاوز عنہ، یا رکھا ہے تجاوز عنہ. آگے چلیں. وفي الباب عن ابن عمر والشديد رضي الله وإذا أتبع أحدكم على ملي فليتبع. وفي الباب عن ابن عمر والشديد رضي الله عنه حديث أبي هريرة رضي الله عنه حديث حسن صحيح ومعناه أنه إذا أحيل أحدكم على ملي فليتبع. وقال بعض أهل العلم إذا أحيل الرجل على ملي فاحتاله. یہاں رجسٹر ہے، رجسٹر یہاں پر اوپر ہے، ان کی حاضری لگتی ہیں. ہاں یہاں رہنے والے ساتھی کتنے ہیں جو
40 हैं जो यहाँ मरस में रहने वाले हैं, तो भाई 40 में से तो फिर साहब बाकी साथी कहाँ गए? और मदारिस में सबक होते हैं बाकायदा, असद सबक होते हैं। अल्लाह ताला अपनी मेहरबानी फरमाए। आगे चलें। إذا أحيل الرجل على مليء فأتى له فقد برئ المحيل وليس له أن يرجع على المحيل، وهو قول الشافعي وأحمد وإسحاق. وقال بعض أهل العلم إذا تبي مال هذا بإفلاس المحال عليه فله أن يرجع على الأول. واحتجوا بقول عثمان رضي الله عنه وغيره حين قالوا ليس على مال مسلم طول. وقال إسحاق معنى هذا الحديث ليس على مال مسلم طول. هذا إذا أحيل الرجل على آخر وهو يرى أنه مليج فإذا هو معدم فليس على مال مسلم طول. باب ما جاء في المنابذة والملامسة. وبقال حدثنا أبو كريب بن محمود بن غيلان قال حدثنا وكيع عن سفيان عن أبي الزناد عن الأعرج عن أبي هريرة رضي الله عنه قال نهى رسول الله صلى الله عليه وسلم بين المنابذة والملامسة. وفي الباب عن أبي سعيد وابن عمر رضي الله عنهما. حديث أبي هريرة رضي الله عنه حديث حسن صحيح. ومعنى هذا الحديث أن يقول إذا نبذت إليك بالشيء فقد وجب البيع بيني وبينك. والملامسة أن يقول إذا لمست الشيء فقد وجب البيع وإن كان لا يرى منه شيء مثل ما يكون في الجراب أو غير ذلك، وإنما كان هذا من بيوع أهل الجاهلية فنهى عن ذلك. باب ما جاء في السلف في الطعام والثمر. وبقال حدث أحمد بن منير قال حدث سفيان عن ابن أبي نجيح عن عبد الله بن كثير عن أبي المنهال عن ابن عباس رضي الله عنهما قال قدم رسول الله صلى الله عليه وسلم على المدينة وهم يسلفون في الثمر، فقال من أسلم فليسلف في كيل معلوم وزن معلوم إلى أجل معلوم. فقال وفي الباب عن ابن أبي أوفى وعبد الرحمن بن أبزة رضي الله عنهما حديث ابن عباس رضي الله عنهما حديث حسن صحيح. والعمل على هذا عند أهل العلم من أصحاب النبي صلى الله عليه وسلم وغيرهم أجازوا السلف في الطعام والثياب وغير ذلك مما يعرف حده وصفته. واختلفوا في السلف في الحيوان، فرأى بعض أهل العلم من أصحاب النبي صلى الله عليه وسلم وغيرهم السلم في الحيوان جائزا، وهو قول الشافعي وأحمد وإسحاق. وكره بعض أهل العلم من أصحاب النبي صلى الله عليه وسلم وغيرهم السلم في الحيوان، وهو قول سفيان الثوري وأهل الكوفة. باب ما جاء في أرض المشترك يريد بعضهم بيع نصيبه. وبقال حدثنا علي بن خشب قال حدثنا عيسى بن يونس عن سعيد عن قتادة عن سليمان اليشكري عن جابر بن عبد الله رضي الله عنهما أن نبي الله صلى الله عليه وسلم قال من كان له شريك في عائد فلا يبيع نصيبه من ذلك حتى يعرضه على شريكه. هذا حديث ليس إسناده بمتصل. سمعت محمدا يقول سليمان اليشكري يقال إنه مات في حياة جابر بن عبد الله رضي الله عنهما قال ولم يسمع منه قتادة ولا أبو بشر. وقال محمد ولا نعرف لأحد منه سماعا من سليمان اليشكري إلا أن يكون عمرو بن دينار ولعله سمع منه في آيات جابر بن عبد الله رضي الله عنهما قال وإنما يحدث قتادة عن صحيفة سليمان اليشكري وكان له كتاب عن جابر بن عبد الله رضي الله عنهما. فقال علي بن المديني قال يحيى بن سعيد قال سليمان التيمي وذهبوا بصحيفة جابر بن عبد الله رضي الله عنهما إلى الحسن البصري فأخذها أو قال فرواها، فذهبوا بها إلى قتادة فرواها فأتوني بها فلم أرويها قال حدثنا بذلك أبو بكر العطار عن علي بن المديني. فهو ما جاء في المخابرة والمعاومة. وبقال حدثنا محمد بن بشار قال حدثنا أبو عبد الوهاب الثقفي قال حدثنا أيوب عن أبي الزبير عن جابر رضي الله عنه النبي صلى الله عليه وسلم نهى عن المحاقلة والمزابنة والمخابرة والمعاومة ورخص في العرايا. هذا حديث حسن صحيح. باب. وبقال حدثنا محمد بن بشار قال حدثنا الحجاج بن منهال قال حدثنا حماد بن سلمة عن قتادة وثابت وحميد عن أنس رضي الله عنه قال غلى السعر على عهد النبي صلى الله عليه وسلم. فقالوا يا رسول الله سعر لنا، فقال إن الله هو المسعر القابض الباسط الرزاق وإني لأرجو أن ألقى ربي وليس أحد منكم يطلبني بمظلمة في دم ولا مال. هذا حديث حسن صحيح.
باب ما جاء في كراهية الغش في البيوع. وقال حدثنا علي بن حجر قال حدثنا اسماعيل بن جعفر قال العلاء بن عبد الرحمن عن ابي هريرة رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم مر على صبرة من طعام فأدخل يده فيها فنالت أصابعه بللا فقال يا صاحب الطعام ما هذا؟ قال أصابته السماء يا رسول الله. فقال أفلا جعلته فوق الطعام حتى يراه الناس؟ ثم قال من غش فليس منا. وفي الباب آپ صلی اللہ علیہ وسلم یعنی کھانے کی ڈھیری پر گزرے فَأَدْخَلَ يَدَهُ طعام کا لفظ عام ہے، اس کا اطلاق گندم پر بھی ہر کھانے کی چیز پر ہوتا ہے نا، گندم وغیرہ اور جو وغیرہ. کھانے کی ایک ڈھیری پر گزرے تو فَأَدْخَلَ يَدَهُ پھر اپنا مبارک ہاتھ ڈھیری میں داخل کیا. فَنَالَتْ أَصَابِعُهُ بَلًا آپ صلی اللہ علیہ وسلم کی مبارک انگلیوں کو تری پہنچی. آپ کی مبارک انگلیاں کو تری کو پہنچے. تو کہا یا صاحب الطعام ما هذا؟ کہا اصابت السماء، فرمائے یہ ہے کہ بارش کا پانی اس کو پہنچا یا رسول اللہ. تو آپ نے فرمایا پھر یہ جو گیلی گندم ہے اس کو اوپر رکھیں تاکہ لوگ اس کو دیکھ لیں، دھوکہ نہ ہو کسی کے ساتھ. پھر آپ نے فرمایا من غش فلیس منا، جو آدمی کسی کو دھوکہ دے وہ ہم میں سے نہیں ہے، یاد ہے. دھوکہ دینا مسلمانوں کی شان کے خلاف ہے. آگے چلیں. وبريدة وأبي بردة بن نيار وحذيفة بن اليمان رضي الله عنهم حديث أبي هريرة رضي الله عنه حديث حسن صحيح والعمل ولا هذا عند أهل العلم كرهوا الغش وقالوا الغش حرام. باب ما جاء في استقراض البعير أو الشيء من الحيوان. وقال حدثنا مقرب قال حدثنا بكر عن علي بن صالح عن سلمة بن كهيل عن أبي سلمة عن أبي هريرة رضي الله عنه قال استقرض رسول الله صلى الله عليه وسلم سنا فآتى سنا خيرا من سنه وقال خياركم أحاسنكم قضاء. وفي الباب عن أبي رافع رضي الله عنه حديث أبي هريرة رضي الله عنه حديث حسن صحيح وقد رواه شعبة وسفيان عن سلمة والعمل على هذا عند بعض أهل العلم لم يروا باستقراض السن بأسا من الإبل وهو قول الشافعي وأحمد وإسحاق وكره بعضهم ذلك. وبه قال حدثنا محمد بن مسلم قال حدثنا وهب بن جرير قال حدثنا آپ صلی اللہ علیہ وسلم نے ایک جانور ہے بطور قرض کے لیے ادھار کے لیے. ویسے تو حاشیے میں لکھا ہے نا ہمارے امام صاحب کے نزدیک تو ادھار پر لینا جائز نہیں ہے. یہی کہا ہے کہ یہ حدیث منسوخ ہے پہلے ہے، ہاں یہ پہلے کا عمل ہے. اور پھر آپ صلی اللہ علیہ وسلم نے جب واپس دیا تو اس سے اچھا جانور، بڑا جانور یا اس سے بہتر جانور دیا اور فرمایا خیارکم احاسنکم قضاء، تم میں سے بہترین وہ ہے جس کی ادائیگی اچھی ہو یا کرنا ہے. آگے چلیں. عن ابي سلمة عن ابي هريرة رضي الله عنه ان رجلا تقاضى رسول الله صلى الله عليه وسلم فاغلظ له فهم به اصحابه فقال رسول الله صلى الله عليه وسلم دعوه فان لصاحب الحق مقالا. وقال اشتروا له بعيرا فاعطوه باياه فطلبوه فلم يجدوا الا سنا افضل من سنه فقال اشتروه فاعطوه اياه فان خيركم احسنكم قضاء. قال حدثنا محمد بن بشار قال حدثنا محمد بن جعفر قال حدثنا شعبة عن سلمة بن كهيل نحوه هذا حديث حسن صحيح. أبي قال حدثنا عبد بن حميد قال حدثنا روح بن عبادة قال حدثنا مالك بن أنس عن زيد بن أسلم عن عطاء بن يسار عن أبي رافع رضي الله عنه مولى رسول الله صلى الله عليه وسلم 40 سے قریب ساتھی ہیں تو باقی کہاں چلے جاتے ہیں جو مرسے میں رہائشی ہیں. ساتھی بیمار ہے کھانا کے لیے جا رہے تھے، ساتھ میں کھانا نہیں کھایا تھا. کھانا نہیں کھایا، کھانے کے لیے گئے کچھ بیمار ہے، کچھ کھانے کے لیے چلے گئے، پہلے نہیں کھایا. آگے چلیں. کہاں سے؟ وبه قال حدثنا عبد بن حميد وبه قال حدثنا عبد بن حميد قال حدثنا روح بن عبادة قال حدثنا مالك بن أنس عن زيد بن أسلم عن عطاء بن يسار عن أبي رافع رضي الله عنه مولى رسول الله صلى الله عليه وسلم
قال استسلف رسول الله صلى الله عليه وسلم بكرا فجاءته إبل من الصدقة فقال أبو رافع فأمرني رسول الله صلى الله عليه وسلم أن أقضي الرجل بكره فقلت لا أجد في الإبل إلا جملا خيار رباعيا فقال رسول الله صلى الله عليه وسلم أعطيه إياه فإن خيار الناس أحسنهم قضاء. هذا حديث حسن صحيح. باب وبه قال أخبرنا أبو كريب قال حدثنا إسحاق بن سليمان عن مغيرة بن مسلم عن يونس عن الحسن عن أبي هريرة رضي الله عنه رسول الله صلى الله عليه وسلم قال إن الله يحب سمع البي سمح الشراء سمح القضاء. هذا حديث غريب وقد روى بعضهم هذا الحديث عن يونس عن سعيد المقبوري عن أبي هريرة رضي الله عنه. وبه قال حدثني عباس بن محمد الدوري قال حدثنا عبد الوهاب بن عطاء قال حدثنا إسرائيل عن زيد بن عطاء بن السائب عن محمد بن المنكدر عن جابر رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم غفر الله لرجل كان قبلكم كان سهلا إذا باع سهلا إذا اشترى سهلا إذا اقتزى. هذا حديث غريب صحيح حسن من هذا الوجه. باب النهي عن البيع في المسجد. وبه قال حدثنا حسن بن علي الخلال قال حدثنا عارف قال حدثنا عبد العزيز بن محمد قال أخبرني يزيد بن قسيفة عن محمد بن عبد الرحمن بن ثوبان عن أبي هريرة رضي الله عنه رسول الله صلى الله عليه وسلم قال إذا رأيتم من يبيع أو يبتاع في المسجد فقولوا لا أربح الله تجارتك. إذا رأيتم من ينشد فيه ضالة فقولوا لا رد الله عليك. حديث أبي هريرة رضي الله عنه حديث حسن غريب والعمل على هذا عند بعض أهل العلم كرهوا البيع والشراء في المسجد وهو قول أحمد وإسحاق وقد رخص بعض أهل العلم في البيع والشراء في المسجد. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. سورة محمد صلى الله عليه وسلم. وبه قال حدثنا عبد بن حميد قال حدثنا عبد الرزاق قال حدثنا معمر عن الزهري عن ابي سلمة عن ابي هريرة رضي الله عنه واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات فقال النبي صلى الله عليه وسلم إني لأستغفر الله في اليوم 70 مرة. هذا حديث حسن صحيح ويروى عن ابي هريرة رضي الله عنه واستغفر لذنبك وللمؤمنین والمؤمنات. فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے میں دن میں 70 مرتبہ اللہ پاک کی بارگاہ میں استغفار کرتا ہوں، حالانکہ آپ گناہوں سے معصوم پاک اور صاف ہیں. یا رکھنا یہ ہمیں تعظیم دینے کے لیے کہ جب آپ کی ذات معصوم ہونے کے باوجود اللہ تعالیٰ سے استغفار کرتے ہیں تو ہمیں بطریق اولا استغفار کرنی چاہیے. قرار کیا تھا نا میرے فرمائے لگے اللہ تعالیٰ کی عظمت شان اتنی بلند ہے، اللہ تعالیٰ کی عظمت شان اتنی بلند ہے، ان کے سامنے تو ہماری عبادت بھی گناہ کہلانے قابل ہے. اس لیے گناہوں پر تو استغفار ہے ہی ہے، نیکی کر کر بھی اللہ پاک کی بارگاہ میں استغفار کرنی چاہیے. آپ حضور کی ذات صلی اللہ علیہ وسلم. آگے دیکھیں ایک روایت میں 100 مرتبہ استغفار. آگے چلیں. نبی سلمت ابی ہریرہ رضی اللہ عنہ. وبه قال حدثنا عبد بن حميد قال حدثنا عبد الرزاق قال حدثنا الشيخ من أهل المدينة عن العلاء بن عبد الرحمن عن أبيه عن أبي هريرة رضي الله عنه قال تلا رسول الله صلى الله عليه وسلم هذه الآية يوما وإن تتولوا يستبدل قوما غيركم ثم لا يكونوا أمثالكم. قالوا ومن يستبدل بنا؟ قال فضرب رسول الله صلى الله عليه وسلم على منكب سلمان ثم قال هذا وقومه هذا وقومه. هذا حديث غريب في إسناده مقال وقد روى عبد الله بن جعفر أيضا هذا الحديث
عن العلاء بن عبد الرحمن وبه قال حدثنا علي بن عوج قال حدثنا اسماعيل بن جعفر قال حدثنا عبد الله بن جعفر بن نجيح عن العلاء بن عبد الرحمن عن ابي هريره رضي الله عنه قال ناس من اصحاب رسول الله صلى الله عليه وسلم يا رسول الله من هؤلاء الذين ذكر الله ان تولينا استبدلوا بنا ثم لا يكونوا امثالنا. فقال وكان سلمان بجنب رسول الله صلى الله عليه وسلم قال فضرب رسول الله صلى الله عليه وسلم فاخذ سلمان وقال هذا واصحابه والذي نفسي بيده لو كان الايمان منوطا بالثريا لتناوله رجال من فارس. وعبد الله بن جعفر بن نجيح وهو والد علي بن المديني وقد روى علي بن حجر عن عبد الله بن جعفر كثيرا وحدثنا علي بهذا الحديث عن اسماعيل بن جعفر عن عبد الله بن جعفر بن نجيح سورة الفتح. وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا محمد بن خالد بن عثمة قال حدثنا مالك بن انس عن زيد بن اسلم عن ابيه قال سمعت عمر بن الخطاب رضي الله عنه يقول كنا مع النبي صلى الله عليه وسلم في بعض اسفاره فكلمت رسول الله صلى الله عليه وسلم فسكت ثم كلمته فسكت فحركت راحلتي فتنحيت فقلت ثكلتك امك يا ابن الخطاب نزلت رسول الله صلى الله عليه وسلم 3 مرات كل ذلك لا يكلمك ما أخلقك بأن ينزل فيك قرآن. قال فما نشبت أن سمعت صارخا يشرق بي فقال فجئت لي إلى رسول الله صلى الله عليه وسلم فقال يا ابن الخطاب لقد أنزل علي هذه الليلة سورة ما أحب أن لي بها ما طلعت عليه الشمس إنا فتحنا لك فتحا مبينا. هذا حديث حسن غريب صحيح. وبه قال حدثنا عبد بن حميد قال حدثنا عبد الرزاق بن معمر بن قتادة عن انس رضي الله عنه قال انزلت على النبي صلى الله عليه وسلم ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تاخر مرجعه من الحديبيه. فقال النبي صلى الله عليه وسلم لقد نزلت علي آية احب الي مما على الارض ثم فقرأها النبي صلى الله عليه وسلم عليهم فقالوا هنيئا مريئا يا رسول الله لقد بين لك الله ماذا يفعل بك فماذا يفعل بنا. فنزلت عليهم ليدخل المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الانهار حتى بلغ فوضا عظيما. هذا حديث حسن صحيح. وفيه عن مجمع بن جارية رضي الله عنه. وبه قال حدثنا عبد بن حميد قال حدثني سليمان بن حرب قال حدثنا حماد بن سلمة عن ثابت عن انس رضي الله عنه أن 80 هبطوا على رسول الله صلى الله عليه وسلم وأصحابه من جبل تنعيم عند صلاة الصبح وهم يريدون أن يقتلوه فأخذوا أخذا فأعتقهم رسول الله صلى الله عليه وسلم فأنزل الله وهو الذي كف أيديهم عنكم وأيديكم عنهم الآية. هذا حديث حسن صحيح. أبي قال حدثنا حسن بن قطعة البصري قال حدثنا سفيان بن حبيب عن شعبة عن سهيل عن أبيه عن الطفيل بن أبي بن كعب عن أبيه رضي الله عن النبي صلى الله عليه وسلم ألزمهم كلمة التقوى قال لا إله إلا الله. هذا حديث غريب لا نعرفه مرفوعا إلا من حديث الحسن بن قطعة وسألت أبا زرعة عن هذا الحديث فلم يعرفه مرفوعا إلا من هذا الوجه. سورة الحجرات. أبي قال حدثنا محمد بن مسلم قال حدثنا محمد بن إسماعيل قال حدثنا نافع بن عمر بن الجميل الجمحي قال حدثنا ابن أبي مليكة قال حدثني عبد الله ابن الزبير رضي الله عنهما أن الأقرع بن حابس قدم على النبي صلى الله عليه وسلم فقال أبو بكر يا رسول الله استعمله على قومه فقال عمر لا تستعمله يا رسول الله فتكلم عند النبي صلى الله عليه وسلم حتى ارتفعت أصواتهما فقال أبو بكر لعمر ما أردت إلا خلافي فقال ما أردت خلافك. قال فنزلت هذه الآية يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي. قال وكان عمر بعد ذلك إذا تكلم عند النبي صلى الله عليه وسلم لا يسمع كلامه حتى يستفهمه. قال وما ذكر ابن الزبير جده يعني أبا بكر رضي الله عنه. هذا حديث غريب حسن. وقد روى بعضهم عن ابن أبي مليكة مرسلا ولم يذكر فيه عن عبد الله بن الزبير رضي الله عنهما. وبه قال حدثنا أبو عمار بن الحسين بن حريث قال حدثنا الفضل بن موسى عن الحسين بن واقد عن أبي إسحاق عن البراء بن عازب رضي الله عنهما في قوله تعالى إن الذين ينادونك من وراء الحجرات. قال قام رجل فقال يا رسول الله إن حمدي زين وإن ذنبي شيء. فقال النبي صلى الله عليه وسلم شين का माना क्या है? शैन का माना मेरी हमद क्या है? ज़ैनुन है, ये जीनत है और मेरी मुजम्मत है,
ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یعقلون. قام رجل، ایک آدمی کھڑا ہو گیا، رکھ یا رسول اللہ ان حمدی زین و ان ہاں یہ حاشی میں دیکھو، حاشی میں اوپر اخرج علینا یا محمد، آپ باہر نکلیں. بے شک فإن مدحنا زین و ذمنا شین، ہماری مدح وہ زینت ہوتی ہے، ہماری مذمت وہ ہیں وہ عیب ہوتی ہیں. فخرج النبی صلی اللہ علیہ وسلم هو یقول انما ذالکم اللہ الذی مدحہ زین و ذمہ شین الی آخر قصہ. آگے چلیں. وقال النبي صلى الله عليه وسلم ذاك الله عز وجل هذا حديث حسن غريب. وبه قال حدثنا عبد الله بن اسحاق الجوهري البصري وقال حدثنا ابو زيد صاحب الحربي عن شعبة عن داود بن ابي هند قال سمعت الشعبي يحدث عن ابي جبيرة بن الضحاك رضي الله عنه قال كان الرجل منا يكون له الاسمان والثلاثة فيدعى ببعضها فعسى ان يكره قال فنزلت هذه الآية ولا تنابزوا بالألقاب. هذا وہ کہہ رہے ہیں ہماری مدح زینت کی چیز اللہ تعالی صلی اللہ علیہ وسلم باہر تشریف فرمائے انما ذالکم اللہ، اللہ پاک ذات جس کی مدح کریں وہ زینت ہے اور جس کی مذمت بیان کریں وہ عیب حیا کریں. گویا کہ عزت اور ذلت یہ اللہ تعالیٰ کے قبضہ قدرت میں ہے سب کچھ. آگے چلیں. قال حدثنا ابو سلمة يحيى بن خلف قال حدثنا بشر بن المفضل عن داود بن ابي هند عن شعبي عن ابي جبيرة بن الضحاك رضي الله عنه نحوه. وابي جبيرة بن الضحاك وابي جبيرة بن الضحاك هو اخو ثابت بن الضحاك الانصاري رضي الله عنهما. وفي قال حدثنا عبد الرحمن قال حدثنا عثمان بن عمر عن المستمر بن الريان عن ابي نضرة قال قرأ ابو سعيد الخدري رضي الله عنه واعلموا ان فيكم رسول الله لو يطيعكم في كثير من الامر لعنتم. قال هذا نبيكم صلى الله عليه وسلم يوحى اليه وخياركم ائمتكم لو اطاعهم عن في كثير من الامر لعنتوا فكيف بكم اليوم. هذا حديث غريب حسن حسين. قال علي آپ نے دم کروانا تھا بچوں کا، آپ نے کروانا تھا. اچھا میں آپ پڑھ لو. سألت يحيى بن سعيد القطان عن المستمر بن الريان فقال ثقة. وفي قال حدثنا علي بن حجر قال حدثنا عبد الله بن جابر قال حدثنا عبد الله بن دينار عن ابن عمر رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم خطب الناس يوم فتح مكة فقال يا أيها الناس إن الله قد أذهب عنكم عبية الجاهلية. عبیہ کا معنی کیا ہے؟ عبیہ کا معنی عبیت الجاہلیتی ہے، جاہلیت کے نہیں حاشی میں دیکھو کہ لکھا ہوا لفظ لکھا عبیت الجاہلیہ. ہاں جاہلیت کا کبر فخر یا رکھنا ختم کر دیا اللہ تعالیٰ نے جاہلیت کے فخر کو. آگے وتعاظمها بآبائها فالناس رجلان. آبا کی وجہ سے بڑائی فخر کرنا. آگے چلیں. رجل بر تقي كريم على الله وفاجر شقي هين على الله والناس بنو آدم وخلق الله آدم من التراب. قال الله يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبير. هذا حديث غريب لا نعرفه من حديث عبد الله بن دينار عن ابن عمر رضي الله عنهما إلا من هذا الوجه. وعبد الله بن جعفر ضعفه يحيى بن معين وغيره وهو والد علي بن المديني. وفي الباب عن ابي هريره وعبد الله بن عباس رضي الله عنهما. وقال حدثنا الفضل بن سهل البغدادي الاعرج وغير واحد قالوا حدثنا يونس بن محمد عن سلام بن ابي مطيع قال القتادة عن الحسن عن سمرة رضي الله عنه النبي صلى الله عليه وسلم قال الحسب المال والكرم والتقوى. وهذا حديث حسن غريب حسين من حديث سمرة رضي الله عنه لا نعرفه إلا من حديث سلام بن أبي مطيع سورة قاف.
وبه قال حدثنا عبد بن حميد قال حدثنا يونس بن محمد قال حدثنا شيبان عن قتادة قال حدثنا انس بن مالك رضي الله عنه ان نبي الله صلى الله عليه وسلم قال لا تزال جهنم تقول هل من مزيد حتى يضع فيها رب العزة قدمه فتقول قد وعزتك ويزوى بعضها الى بعض. هذا حديث حسن قريب من هذا الوجه. سورة الذاريات. وبقال حدثنا ابن ابي هريرة قال حدثنا سفيان عن سلام عن عاصم بن ابي النجود عن ابي وائل ہمیشہ جہنم کہتی رہے گی نا حل من مزید اور اللہ تعالیٰ اپنی مہربانی لوہم طلب فرمانے لگا پیٹ ہے اللہ تعالیٰ اپنی مہربانی فرمائے. اللہ تعالیٰ اپنی مہربانی فرمائے. یہ پیٹ ہے نا پیٹ ہے یہ پیٹ کا بھی دوزخ ہے نہیں آ رہا یہ بھی کہتا اور دیکھو قبر کی مٹی بھر سکتی ہے آگنا. آگے چلیں. اللہ تعالیٰ صبر کی شکر کی قناعت کی توفیق نصیب فرمائے. تو اللہ پاک ادا پھر کیا رہے فتقو اپنا اللہ تعالیٰ اپنا قدم ہے اپنا قدم جو ان کی شائع نشان ہے وہ رکھیں گے. پھر کہے گی بس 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 آگے چلیں. عن ابي وائل عن رجل من ربيعة قال قدمت المدينة فدخلت على رسول الله صلى الله عليه وسلم فذكرت عنده وافد عاد فقلت اعوذ بالله ان اكون مثل وافد عاد. فقال رسول الله صلى الله عليه وسلم وما وافد عاد؟ فقال فقلت على الخبير فسقطت من عاد لما اقحط. بعثت خيلا فنظر على بكر بن معاوية فسقاه الخمر وغنته الجرادتان ثم خرج يريد جبال مهرة فقال اللهم إني لم آتك لمريض فأداويه ولا لأسير فأفاديه فاسق عبدك ما كنت مسقيه واسق معه بكر بن معاوية يشكو له الخمر الذي سقاه. فرفع له صحابات فقيل له اختر إحداهن فاختار السوداء منهن فقيل له خذها رمادا رمددا لا تضر من عاد أحدا. وذكر أنه لم يرسل عليهم من الريح إلا قدر هذه الحلقة يعني حلقة الخاتم. ثم قرأ إذا أرسلنا عليهم الريح العقيم. کتنی جیسے ری کے تھوڑی سی ری ہے نہیں ایک ہلکے کا بقدر یاد رکھنا ہے چلے نہیں اتنی وہ ہوا چھوڑی سب کو اڑا کر رکھ دیا کرنا. آگے چلیں. ما تضر من شيء أتت عليه الآية. وقد روى هذا الحديث غير واحد عن سلام أبي المنذر عن عاصم أبي النجود جو ہواؤں کے خزانے ہیں نا اللہ ان کے پاس ہی آ کرنا. آگے چلیں. عن أبي وائل بن حارث بن حسان ويقال الحارث بن يزيد رضي الله عنه. وبه قال حدثنا عبد بن حميد قال حدثنا زيد بن حباب قال حدثنا سلام بن سليمان النحوي أبو المنذر قال حدثنا عاصم بن أبي النجود عن أبي وائل عن الحارث بن يزيد البكري رضي الله عنه قال قدمت المدينة فدخلت المسجد فإذا هو خاص بالناس إذا رايات سود تخفق وإذا بلال متقلد السيف بين يدي رسول الله صلى الله عليه وسلم. قلت ما شأن الناس؟ قالوا يريد أن يبعث عمرو بن العاص وجها. فذكر الحديث بطوله نحو من حديث سفيان بن عيينة بمعناه. ويقال الحارث بن حسان رضي الله عنه. سورة الطور. وبقال حدثنا أبو هشام الرفاعي قال حدثنا ابن خزيمة رشدين بن كريب عن أبيه عن ابن عباس رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال إدبار النجوم الركعتين قبل الفجر وإدبار السجود ركعتين بعد المغرب. وبهذا حديث غريب لا نعرفه مرفوع من هذا الوجه من حديث محمد بن الفضيل عن رشدين بن كريب. سألت محمد بن إسماعيل عن محمد ورشدين بن كريب أيهما أوثق؟ قال ما أقربهما ومحمد بن عندي أرجح. وسألت عبد الله بن عبد الرحمن عن هذا فقال ما أقربهما ورشدين بن كريب أرجحهما عندي. سورة النجم. جزاك الله. آ جا اب دم میں کر دیتا ہوں.
أعوذ بالله من الشيطان بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله أذهب الباس رب الناس واشف أنت الشافي لا شفاء إلا شفاء واشف أنت الغفور الرحيم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا بالسماء وهو السميع العليم يا الله يا رحمن يا رحيم يا شافي يا الله يا رحمن يا رحيم يا شافي اللهم صل على محمد وعلى آله وسلم البوتل بسم الله الرحمن الرحيم میرے پاس میرا بچہ حافظ بناؤں گا میں بچہ ہاں انشاءاللہ اللہ کی رحمت کوئی بھی حافظ نہیں ہے بس ماشاءاللہ دیکھو والدین کی نیک تمنائیں عرش پر پہنچ گئی انشاءاللہ اس نیک نیت پر ابھی سے ثواب مل رہا ہے انشاءاللہ بچوں کے بارے میں ابھی سے اچھی نیت کر لینی چاہیے الحمدللہ بسم اللہ الرحمن الرحیم اس میں دم کرنا ہے بسم اللہ کوئی بھی نہیں میری خواہش بچوں کو اللہ بسم اللہ اللہ برکت عطا فرمائے خیریت سے ہیں اللہ تعالیٰ قبول فرمائے اللہ تعالیٰ برکت نصیب فرمائے آگے چلیں میرے اچھا اللہ تعالیٰ سے کہاں رہائش کہاں کوٹ راجا کشن اور بھائی کی ظفر کے گاؤں میں ہاں اللہ تعالیٰ اپنے بھائی نے خوش رکھے انشاءاللہ اللہ کی رحمت سے ہو یہ نیک جذبہ پہنچ گا اوپر انشاءاللہ اللہ قبول فرمائے ہیں اللہ سے دعا بچان کے مارے سے بنے اللہ قبول فرمائے ہیں اللہ خوش رکھے بہت الحمد آمین آمین جزاک اللہ اللہ قبول فرمائے بیٹا اچھا بھائی جزاک اللہ اللہ تعالیٰ خوش رکھے بھائی میں جزاک اللہ اللہ برکت اچھا چلو اللہ پاک کرم کرے گا انشاءاللہ اللہ پاک ماشاء اللہ چلو بھائی ہم اللہ کی رحمت سے ماشاء اللہ جزاک اللہ اللہ تعالیٰ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جزاک اللہ اللہ تعالیٰ خوش رکھے بڑی اللہ تعالیٰ برکت نصیب فرمائے اللہ تعالیٰ خوش رکھے بسم اللہ الرحمن الرحیم باب القراءة فی صلاة الخسوف وبه قال حدثنا عبيد الله بن سعد قال حدثنا أمي قال حدثنا أبي محمد بن إسحاق قال حدثني هشام بن عروة وعبد الله بن أبي سلمة أن سليمان بن يسار كلهم قد حدثني أن عروة عائشة رضي الله عنها قالت خسفت الشمس على عهد رسول الله صلى الله عليه وسلم فخرج رسول الله صلى الله عليه وسلم فصلى بالناس فقام فحذرت قراءته فرأيت أنه قرأ سورة البقرة وساق الحديث ثم سجد سجدتين ثم قام فأطال القراءة فحذرت قراءته فرأيت أنه قرأ بسورة آل عمران وبه قال حدثنا عباس بن الوليد بن مزيد قال أخبرني أبي قال حدثنا أوزاعي قال أخبرني زهري قال أخبرني عروة بن الزبير أن عائشة رضي الله عنها أن رسول الله صلى الله عليه وسلم قرأ قراءة طويلة فجهر بها يعني في صلاة الكسوف وبه قال حدثنا كعبي عن مالك عن زيد بن أسلم عن عطاء بن يسار عن أبي هريرة رضي الله عنه قال خسفت الشمس فصلى رسول الله صلى الله عليه وسلم والناس معه فقام قياما طويلا بنحو من سورة البقرة ثم ركع وساق الحديث باب أينادي فيها بالصلاة وبه قال حدثنا عمرو بن عثمان قال حدثنا الوليد قال حدثنا عبد الرحمن بن نمر أنه سأل الزهري فقال الزهري أخبرني عروة أن عائشة رضي الله عنها قالت خسفت الشمس فأمر رسول الله صلى الله عليه وسلم رجلا فنادى أن الصلاة جامعة
باب الصدقة فيها. وبه قال حدثنا كان نبي مالك عن هشام بن عروة عن عروة عائشة رضي الله عنها أن النبي صلى الله عليه وسلم الشمس والقمر لا يخسفان لموت أحد ولا لحياته فإذا رأيتم ذلك فادعوا الله عز وجل وكبروا وصدقوا. باب العتق فيها. وبه قال حدثنا زهير بن حرب قال حدثنا معاوية بن عمرو قال حدثنا زائدة عن هشام عن فاطمة عن أسماء رضي الله عنها قالت كان النبي صلى الله عليه وسلم يأمر بالأتاقة في صلاة الكسوف. باب من قال يركع ركعتين. وبه قال حدثنا أحمد بن أبي شيبة الحراني قال حدثنا حارث بن عمير البصري قال أيوب السختياني عن أبي كلابة عن النعمان بن بشير قال خسفت الشمس على عهد رسول الله صلى الله عليه وسلم فجعل يصلي ركعتين ويسأل عنها حتى انجلت. وبه قال حدثنا موسى بن اسماعيل قال حدثنا حماد عن عطاء بن سامي عن ابي عن عبد الله بن عمرو رضي الله عنهما قال انكسفت الشمس على عهد رسول الله صلى الله عليه وسلم فقام رسول الله صلى الله عليه وسلم لم يكد يركع ثم ركع فلم يكد يرفع ثم رفع فلم يكد يسجد ثم سجد فلم يكد يرفع ثم رفع فلم يكد يسجد ثم سجد فلم يكد يرفع ثم رفع وفعل في الركعة الأخرى مثل ذلك ثم نفخ فيه آخر سجوده فقال أف أف ثم قال ربي ألم تعدني ألا تعذبهم وأنا فيهم ألم تعدني ألا تعذبهم وهم يستغفرون. ففرغ رسول الله صلى الله عليه وسلم من صلاته وقد أمحست الشمس وساق الحديث. وبه قال حدثنا مسدد قال حدثنا بشر بن الفضل قال حدثنا جريري عن حيان بن أمير عن عبد الرحمن بن سمرة قال بينما أنا أترمى بأسهم في حياة رسول الله صلى الله عليه وسلم إذ غرفت الشمس فنبذتهن وقلت لأنظرن ما أحدث لرسول الله صلى الله عليه وسلم في كسوف الشمس اليوم فانتهيت إليه وهو رافع يديه يسبح ويحمد ويهلل ويدعو حتى غسل عن الشمس فقال بسورتين وركع ركعتين. باب صلاة عند الظلمة ونحوها. به قال حدثنا محمد بن عمرو جبلة بن أبي رواد قال حدثنا حرمي بن أمارة عن عبيد الله بن نذري قال حدثني أبي قال كانت ظلمة على عهد أنس بن مالك رضي الله عنه قال فأتيت أنسا فقلت يا أبا حمزة هل كان يصيبكم مثل هذا على عهد رسول الله صلى الله عليه وسلم؟ قال معاذ الله إن كانت الريح لتشدد فنبادر المسجد مخافة القيام. باب السجود عند الآيات. وبه قال حدثنا محمد بن عثمان بن أبي صفوان الثقفي قال حدثنا يحيى بن كثير قال حدثنا سلم بن جعفر بن الحكم بن أبان عن كلمة قال قيل لابن عباس ماتت فلانة بعض زواج النبي صلى الله عليه وسلم فخر ساجدا فقيل له تسجد هذه الساعة فقال قال رسول الله صلى الله عليه وسلم إذا رأيتم آية فاسجدوا وأي آية أعظم من ذهاب زواج النبي صلى الله عليه وسلم. تفريع أبواب صلاة السفر. باب صلاة المسافر. وبه قال حدثنا كان نبي مالك عن صالح بن كيسان عروة بن زبير عن عائشة رضي الله عنها قالت فرضت الصلاة ركعتين في الحضر والسفر فوفرت صلاة السفر وزيد في صلاة الحضر. وبه قال حدثنا أحمد بن حنبل ومسلم ام المؤمنین عائشہ رضی اللہ تعالی عنہا سے روایت ہے فرضت الصلاۃ رکعتین اہل نماز دو رکعت فرض کی گئی حضر میں بھی اور سفر میں بھی. فأقرت صلاۃ السفر. سفر کی نماز کو برقرار رکھا گیا ہے 2 رکعتیں. وزید فی صلاۃ الحضر اور حضر میں زیادتی کر دی گئی ہے. وبه قال حدثنا احمد بن محمد ومسدد قال حدثنا يحيى عن ابن جريج حدثنا خشيش يعني بن أسرم قال حدثنا عبد الرزاق عن ابن جريج قال حدثني عبد الرحمن بن عبد الله بن أبي عمار بن عبد الله بن بابيه أن يعيى بن أمية قال قلت لعمر بن الخطاب أرأيت إقصار الناس صلاة وإنما قال الله عز وجل إن خفتم أن يفتنكم الذين كفروا فقد ذهب ذلك اليوم فقال أجبت مما أجبت منه فذكرت ذلك لرسول الله صلى الله عليه وسلم فقال صدقة تصدق الله عز وجل بها عليكم فاقبلوا صدقته. وبه قال حدثنا أحمد بن محمد قال حدثنا عبد الرزاق ومحمد بن بكر قال أخبرنا ابن جريج قال سمعت عبد الله بن أبي عمار يحدث فذكره. قال أبو داود رواه أبو عاصم وحماد بن مسعدة. روٹی کھانے والے آگے ساتھی بھائی چلو ٹھیک ہے. ہاں چلو بھائی روٹی کھاتے وقت بھی نیت یہ کر لیں کہ ہم روٹی اس لیے کھا رہے ہیں کہ اس وقت پڑھنے میں قوت حاصل ہو انشاءاللہ. پھر روٹی کے دوران میں بھی آپ کو سبق کا ثواب ملے گا انشاءاللہ. چلو ٹھیک ہے. چلو بھائی چلو آسانی مل گئی بھی الحمدللہ ہے اللہ تعالیٰ کی رحمت سے. چلو بھائی ہے بھی حقیقت ہے بھائی ایسی ہے کوئی بور نہیں بھائی. بات رہتا ہے خوش طبی میں ہے لیکن ہے حقیقت یاد رکھنا. اللہ تعالیٰ اپنی مہربانی کا کوئی بھی نہ ہو. ہاں یہ تو ہے نہیں انشاءاللہ ہوں گے اللہ کی رحمت سے انشاءاللہ. چلو بھائی الحمدللہ.
چلو بہرحال بلا عذر ناغہ نہ ہو کوئی ہے کوشش کرنی چاہیے. مجلس کی برکات ہوتی ہیں, حدیث شریف کی اپنی مجلس کی برکت ہوتی ہے نا. اللہ تعالیٰ اپنی مہربانی فرمائے. بعض دفعہ چلتے چلتے ایسا جملہ نکل جاتا ہے وہ ہمارے ذہن میں نہیں ہوتا, حدیث شریف کی برکت سے اللہ تعالیٰ ڈال دیتے ہیں. اللہ فرمائے. چلو بھائی حماد بن مسعدة كما رواه ابن بكر باب متى يكسر المسافر. وبه قال حدثنا ابن بشار قال حدثنا محمد بن جعفر قال حدثنا شعبة عن يحيى بن يزيد البنائي قال سألت انس بن مالك رضي الله عنه عن كسر الصلاة فقال انس كان رسول الله صلى الله عليه وسلم اذا خرج مسيرة 3 أميال او 3 فراسخ شعبة شك يصلي ركعتين. وبه قال حدثنا زهير بن حرب قال حدثنا ابن عيينة عن محمد بن المنتظر وابراهيم بن ميسرة سمع انس بن مالك رضي الله عنه يقول صليت مع رسول الله صلى الله عليه وسلم الظهر بالمدينة 4 والأسرى بذي الحليفة ركعتين. بعض الأذان في السفر. یہ دیکھو اب یہ حدیث شریف میں بیان کرتا ہوں. ہم بعض دفعہ جلسوں میں اللہ تعالیٰ کی توفیق اب کریں, پڑھ لیں. وبه قال حدثنا هارون بن معروف قال حدثنا ابن وهب عن عمرو بن الحارث ان ابا الشاشنة المعافرية حدثه عن عقبة بن عامر رضي الله عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يعجب ربك عز وجل من راي غرم في رأسه شزیت. شزیہ کا معنی کیا ہے؟ شزیہ کا معنی ہاں پہاڑ کی چوٹی پر ہیں. راس الجبل وہی ہم جزاک اللہ وہی پہاڑ کی چوٹی پر آگے. يؤذن للصلاة ويصلي فيقول الله عز وجل انظروا إلى عبدي هذا يؤذن ويقيم للصلاة يخاف مني قد غفرت لعبدي وادخلته الجنة. ہاں کتنی بڑی فضیلت. ایک آدمی کیا لکھا نا, ایک آدمی پہاڑ کی چوٹی پر بکریاں چرا رہا ہے. پہاڑ کی چوٹی پر بکریاں چرا رہا اور نماز کا وقت ہو گیا. اب وہاں کے ساتھ کوئی اور آدمی بھی نہیں ہے. پھر جہاں تک ہو سکے جماعت کے ساتھ نماز پڑھنے کی شکل بنا لی. وہیں پہاڑ کی چوٹی پر کھڑے ہو کر اذان دی اور پھر اقامت کہی ہے. یہی ہے پہاڑ کی چوٹی پر کھڑے ہو کر اذان دی اور یؤذن للصلاۃ ویصلی ہیں. دیکھو ہاں پھر اقامت کہیں پہ ہیں. پہاڑ کی چوٹی پر کھڑے ہو کر اذان, یعنی جہاں تک ہو سکے نماز پڑھنے کی جماعت کے ساتھ نماز پڑھنے کی شکل بنا لی کہ پہاڑ کی چوٹی پر کھڑے ہو کر پہلے اذان دی اور پھر اقامت کہی اور نماز پڑھنا شروع کر دی. اللہ میاں بڑے خوش ہوتے ہیں اور خوش ہو کر اپنے فرشتوں کو فرماتے ہیں انظروا الی عبدی, یہ میرے بندے کو دیکھو یہ مجھے کہاں یاد کر رہا ہے. اور پھر اللہ میاں فرماتے ہیں میں نے اپنے بندے کو بخش دیا اور جنت میں داخل کر دیا. یؤذن للصلاۃ ویصلی فیقول اللہ عز وجل انظروا الی عبدی ھذا یؤذن ویقیم للصلاۃ. اور یخاف منی, یہ سب کچھ میرے خوف کی وجہ سے میں نے اپنے بندے کو بخش دیا اور جنت میں داخل کر دیا. ہاں جزاک اللہ. اللہ تعالیٰ کرم فرمائے. اللہ تعالیٰ کرم کے بہانے بے شمار ہیں نا. چلیں باب المسافر يصلي وهو يشك في الوقت. وبه قال حدثنا مسدد قال حدثنا ابو معاوية عن مسحاج بن موسى قال قلت لأنس بن مالك رضي الله عنه حدثنا ما سمعت من رسول الله صلى الله عليه وسلم قال كنا إذا كنا مع رسول الله صلى الله عليه وسلم في السفر فكنا زالت الشمس أو لم تزل صلى الظهر ثم ارتحل. وبه قال حدثنا مسدد قال حدثنا يحيى عن شعبة قال حدثني حمزة العائزي رجل من بني زبة قال سمعت أنس بن مالك رضي الله عنه يقول كان رسول الله صلى الله عليه وسلم إذا نزل منزلا لم يرتحل حتى يصلي الظهر فقال له رجل وإن كان بنصف النهار قال وإن كان بنصف النهار باب الجمع بين الصلاتين. وبه قال حدثنا قال ابي مالك عن ابي زبير المكي عن ابي طفيل بن عامر بن واصلة ان معاذ بن جبل رضي الله عنه اخبره انهم خرجوا مع رسول الله صلى الله عليه وسلم في غزوة تبوك فكان رسول الله صلى الله عليه وسلم يجمع بين الظهر والعصر والمغرب والعشاء فقال صلاة يوما ثم خرج فصلى الظهر والعصر جميعا ثم دخل ثم خرج فصلى المغرب والعشاء جميعا. وبه قال حدثنا سليمان بن داود العتقي قال حدثنا حماد قال حدثنا ايوب والنافع ان من عمر
استصرخ على سفية وهو بمكة فسار حتى غربت الشمس وبت النجوم فقال إن النبي صلى الله عليه وسلم كان إذا عجل به أمر في سفر جمع بين هاتين الصلاتين فسار حتى غاب الشفق فنزل فجمع بينهما. وبه قال حدثنا يزيد بن خالد بن يزيد بن عبد الله بن موهب الرملي الحمداني قال حدثنا مفضل بن فضالة والليث بن سعد بن هشام بن سعد بن أبي زبير عن أبي الطفيل عن معاذ بن جبل رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم كان في غزوة تبوك إذا زاغت الشمس قبل أن يرتحل جمع بين الظهر والعصر وأن يرتحل قبل أن تزيغ الشمس أخر الظهر حتى ينزل للعصر. وفي المغرب مثل ذلك إن غابت الشمس قبل أن يرتحل جمع بين المغرب والعشاء وأن يرتحل قبل أن تغيب الشمس أخر المغرب حتى ينزل للعشاء ثم جمع بينهما. قال أبو داود ورواه هشام بن عروة عن حسين بن عبد الله عن كريب عن ابن عباس رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم نحو حديث المفضل والليث. وبه قال حدثنا قتيبة قال حدثنا عبد الله بن نافع عن أبي مودود عن سليمان بن ابي يحيى عن ابن عمر رضي الله عنهما قال ما جمع رسول الله صلى الله عليه وسلم بين المغرب والعشاء قط في سفر الا مره. قال ابو داود وهذا يروى عن ايوب عن نافع عن ابن عمر رضي الله عنهما موقوفا على ابن عمر رضي الله عنهما انه لم ير ابن عمر جمع بينهما قط الا تلك الليله يعني الليله استصرخ على سفيه. وروي من حديث مكهول على عن نافع انه ابن عمر رضي الله عنهما فعل ذلك مره ومرتين. وبه قال حدثنا قانبي عن مالك عن ابي زبير المكي عن سعيد بن جبير عن عبد الله بن عباس قال صلى رسول الله صلى الله عليه وسلم الظهر والعصر جميعا والمغرب والعشاء جميعا في غير خوف ولا سفر. قال مالك ارى ذلك كان في مطر. صلی اللہ علیہ وسلم جب سفر میں جلدی ہوتی تو دو نمازوں کو جمع فرما لیتے. ہمارے نزدیک اس جمع سے مراد جمع سوری ہے اور بعض ائمہ کے نزدیک اس سے مراد جمع حقیقی ہے. قال ابو داود ورواه حماد بن سلمة نحوه عن ابي زبير ورواه قرة بن خالد عن ابي زبير قال في سفرة سافرناها الى تبوك. وبه قال حدثنا عثمان بن شيبة قال حدثنا ابو معاوية قال حدثنا عمش عن حبيب بن کئی دفعہ سفر میں سعودی عرب میں جہاد میں تھا تو اب مغرب کا وقت ہو گیا. اب ہمارے ہاں تو ان کے ہاں تو یہ کہ عشاء میں جا کر مغرب پڑھ لیں اکٹھا کر لیں. پتہ نہیں شاید میں رہ رہی تھی مغرب یا بس میں کوشش کی مغرب پڑھ لوں وہاں پر شاید پڑھ لی تھی لیکن بعد میں پھر بحث کر رہی تھی کیوں پڑھی آپ نے مغرب یار جب سفر میں جمع کر سکتے ہیں تو وہ ان کے ہاں جمع کر سکتے ہیں. ہمارے ہاں تو نہیں ہے نا جمع, اس لیے ہمارے ہاں جب تک ممکن ہو پڑھ لینی چاہیے پھر اپنے وقت پر ہی نماز. آگے چلیں. قال جمع رسول الله صلى الله عليه وسلم بين الظهر والعصر والمغرب والعشاء بالمدينة من غير خوف ولا مطر. فقيل لابن عباس ما أراد إلى ذلك قال أراد ألا يحرج أمته. وبه قال حدثنا محمد بن عبيد المحاربي قال حدثنا محمد بن فضيل النبي النافع وعبد الله بن واقد أن مؤذن ابن عمر رضي الله عنهما قال الصلاة قال سر حتى إذا كان قبل غيوب الشفق نزل فصلى المغرب ثم انتظر حتى غاب الشفق فصلى العشاء ثم قال إن رسول الله صلى الله عليه وسلم كان إذا عجل به أمر صنع مثل الذي صنعت فصار في ذلك اليوم الذي والليلة مسيرة 3. قال ابو داود رواه ابن جابر النافع نحو هذا باسناده. وبه قال حدثنا ابراهيم بن موسى الرازي قال اخبرنا عيسى عن ابن جابر بهذا المعنى. قال ابو داود ورواه عبد الله بن اعلاء النافع قال حتى اذا كان عند ذهاب الشفق نزل فجمع بينهما. وبه قال حدثنا سليمان بن حرب ومسدد قال حدثنا حماد بن زيد وحدثنا عمرو بن عون قال حدثنا حماد بن زيد عن عمرو بن دينار عن جابر بن زيد عن ابن عباس رضي الله عنهما قال صلى بنا رسول الله صلى الله عليه وسلم بالمدينة 8 و7 الظهر والعصر والمغرب والعشاء ولم يكن سليمان ومسدد بنا. وبه قال ابو داود ورواه صالح مولى التوأمة عن ابن عباس قال في غير مطر. وبه قال حدثنا احمد بن صالح قال حدثنا يحيى بن محمد الجاري قال حدثنا عبد العزيز بن محمد بن مالك بن ابي زبير عن جابر رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم غابت له الشمس بمكة فجمع بينهما بسارفة. وبه قال حدثنا محمد بن هشام جار احمد بن حنبل قال حدثنا جعفر بن عون عن هشام بن سعد قال بينهما 10 أميال يعني بين مكة وسارفة. وبه قال حدثنا عبد الملك بن شعيب قال حدثنا ابن وهب عن ڈاکٹر صاحب میرے پاس ہی آ جائیں. ڈاکٹر صاحب ہیں اچھا چلے اچھا میرے ساتھ میں ہمارے ماشاء اللہ اللہ تعالیٰ قبول فرمائے. اللہ پاک میں یہ گدی ذرا تھوڑا سا نکال دوں بیٹھے رہے. جزاک اللہ خوش ہے صاحب بہت ہمارے ماشاء اللہ الحمدللہ اللہ خوش ہے صاحب. میرے حج کے ماشاء اللہ حج میں اللہ نے رفاقت نصیب فرمائی. اللہ تعالیٰ برکت نصیب فرمائے.
آگے چلیں. يعني كتب إليه حدثني عبد الله بن دينار قال غابت الشمس وأنا عند عبد الله بن عمر فسرنا فلما رأيناه قد أمسى قلنا الصلاة فصار حتى غاب الشفق وتصوبت النجوم ثم إنه نزل فصلى ركعتين جميعا ثم قال رأيت رسول الله صلى الله عليه وسلم إذا جد به السير صلى صلاتي هذه يقول يجمع بينهما بعد ليل. قال أبو داود رواه أسم بن محمد عن أخي سالم ورواه ابن أبي نجيه عن إسماعيل بن عبد الرحمن بن زؤيب أن الجمع بينهما من ابن عمر رضي الله عنهما كان بعد غيوب الشفق. وبه قال حدثنا قتيبة وابن موهب المعنى قال حدثنا المفضل عن عقيل بن شهاب بن أنس بن مالك رضي الله عنه قال كان رسول الله صلى الله عليه وسلم إذا ارتحل قبل أن تزيغ الشمس أخر الظهر إلى وقت العصر ثم نزل فجمع بينهما فإن زاغت الشمس قبل أن يرتحل صلى الظهر ثم ركب صلى الله عليه وسلم. قال أبو داود كان مفضل قاضي مصر وكان مجاب الدعوة وهو ابن فضالة. وبه قال حدثنا سليمان داود المهري قال حدثنا ابن وهب قال أخبرني جابر بن إسماعيل عن نكيل بهذا الحديث بإسناده قال ويؤخر المغرب حتى يجمع بينها وبين العشاء حين يغيب الشفق. وبه قال حدثنا ہمارے ہاں مغرب کا وقت ہمارے حضرت امام صاحب رحمۃ اللہ علیہ کے نزدیک کب تک ہے؟ ہمارے ہاں شفق سے مراد کیا ہے؟ سفیدی ہے. ان کے ہاں سرخی ہے. یعنی جب سورج غروب ہوتا ہے تو اوپر سرخی ہوتی ہے نا، سرخی. یعنی حضرت بعض ائمہ کے نزدیک بلکہ امام یوسف رحمۃ اللہ علیہ ان کے ہاں سرخی مراد ہے وہاں پر. لیکن حضرت امام صاحب رحمۃ اللہ علیہ کے نزدیک سرخی کے بعد جو سفیدی ہوتی ہے وہ غائب ہو جائے تو پھر مغرب. تو مغرب کا وقت ہمارے نزدیک یعنی ہاں وہ سفید تو لمبا ہے. اللہ تعالیٰ اپنی مہربانی فرمائے، اللہ تعالیٰ اپنی مہربانی فرمائے، اللہ تعالیٰ اپنی مہربانی فرمائے. آگے چلیں. وبه قال حدثنا قتيبة بن سعيد قال حدثنا ليس عن يزيد بن ابي حبيب بن ابي طفيل عامر بن واصلة رضي الله عنه عن معاذ بن جبل رضي الله عنه ان النبي صلى الله عليه وسلم كان في غزوة تبوك اذا ارتحل قبل ان تزيغ الشمس اخر الظهر حتى يجمعها الى العصر فيصليهما جميعا واذا ارتحل بعد زيغ الشمس صلى الظهر والعصر جميعا ثم سار وكان اذا ارتحل قبل المغرب اخر المغرب حتى يصليها مع العشاء واذا ارتحل بعد المغرب اجل العشاء فصلاها مع المغرب. قال ابو داود ولم يروي هذا الحديث الا قتيبة وحده. باب كسر قراءة صلاة في السفر. وبه قال حدثنا عبد بن عمر قال حدثنا شعبة عن عدي بن ثابت عن البراء رضي الله عنه قال خرجنا مع رسول الله صلى الله عليه وسلم في سفر فصلى من العشاء الآخرة فقرأ في إحدى الركعتين بالتين والزيتون. باب التطوع في السفر. وبه قال حدثنا قتيبة بن سعيد قال حدثنا ليس عن صفوان بن سليم عن أبي بصرة الغفاري عن البراء بن عازب الأنصاري رضي الله عنه قال صحبت رسول الله صلى الله عليه وسلم 18 سفرا فما رأيته ترك ركعتين إذا زاغت الشمس قبل الظهر. وبه قال حدثنا كان ابي قال حدثنا عيسى بن حفص بن عاصم بن عمر بن الخطاب عن ابيه قال صحبت ابن عمر. سفر ہیں، سفر کی نماز میں قرات بھی مختصر کرنی چاہیے ہیں کیونکہ لوگ ہیں. ویسے بھی حدیثی میں ہے فمن اما قوما فلیخفف، جو آدمی کسی قوم کا امام بنے وہ ہلکی نماز پڑھائے، ہلکی حقنا. فإن فیہم الضعیف، ہیں ان میں ضعیف لوگ بھی ہوتے ہیں، بیمار بھی ہوتے ہیں، مسافر بھی ہوتے ہیں، ذل حاجہ حاجت مند بھی ہوتے ہیں، جلدی میں ہوتے ہیں. تو لہذا جو امام بنے وہ ہلکی نماز ہے. شریعت مطہرہ میرے کروں اللہ تعالیٰ کی رحمت کی چھتری کا نام ہے. اللہ تعالیٰ کا کوئی حکم ہماری ہمت سے بڑھ کر نہیں ہے. اب آپ دیکھ لیں، سفر میں مشقت کا اندیشہ تھا آپ، اور وہاں پر کتنی 4 کے بجائے 2 رکعتیں کر دی. سنتوں کے بارے میں بھی اختیار ہے. باقی 2 فرق پڑیں اور آگے چلیں. کتنی آسانی ہے. اگر سفر میں ظہر کی 12 رکعتیں پڑھنی ہوتی پھر آپ دیکھیں کسی کا جہاز نکلتا، کسی کی گاڑی نکلتی. اللہ نے کتنی آسانی فرما دی. في طريق قال فصلى بنا ركعتين ثم أقبل فرأى ناسا قياما فقال ما يصنع هؤلاء؟ قلت يسبحون. قال لو كنت مسبحا أتممت صلاتي يا ابن أخي إني صحبت رسول الله صلى الله عليه وسلم في السفر فلم يزد على ركعتين حتى قبضه الله عز وجل وصحبت أبا بكر فلم يزد على ركعتين حتى قبضه الله عز وجل وصحبت عمر فلم يزد على ركعتين حتى قبضه الله عز وجل وصحبت عثمان فلم يزد على ركعتين حتى قبضه الله عز وجل. وقد قال الله عز وجل لقد كان لكم في رسول الله. بعض دفعہ یہ کافر ہوتے ہیں لیکن ان کو
اسلام کی باتوں پر یقین، بس اللہ ہدایت نصیب فرمائے. یہ انگریز کے زمانے میں ایک علاقہ تھا نا بھیٹ ہر شیخ لذیذ صاحب منظر صاحب رحمۃ اللہ علیہ، وہاں یہ انگریز جو افسران تھے ان کی کوٹھیاں تھیں، وہاں کوئی آگ لگ گئی تو وہاں پر ایک افسر وہ اس کو کسی نے خبر دی، آپ ہی کو کسی جگہ وہ کہیں اور تھے، انہوں نے خبر دی کہ آپ ہی کوٹھی جل گئی. ان کا نہیں، یہ نہیں ہو سکتا اگر اللہ تعالیٰ اپنی مہربانی فرمائے. اللہ تعالیٰ سنا ہے واقعہ میں، ہاں نہیں جب کرنا تو بہرحال اس کا یہ نہیں اور ہوا ایسے کہ اور آگ سے اور نقصان پہنچا، اسی کوٹھی بچ گئی. مجھے کیسے کہتا میں مسلمانوں کے طریقے پر زکوٰۃ ادا کرتا ہوں، مسلمانوں کے طریقے پر زکوٰۃ ادا کرتا ہوں، اس لیے مجھے کوئی ہے ہوا ہے، اللہ نے بچا لیا الحمدللہ. تو اللہ تعالیٰ اپنی مہربانی فرمائے، اللہ اپنی مہربانی فرمائے. اللہ پاک شریعت مطہرہ آئی ہے. اب کوئی گوشہ ایسا نہیں ہے، حیران رہ جاتے ہیں وہ آپ ہماری زندگی اب کوئی گوشہ ایسا نہیں جہاں پر رہنمائی قدم قدم پر رہنمائی آ رہا کرنا. لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ آیا کرنا. آپ کی مبارک زندگی میں اسوہ حسنہ یعنی قدم قدم پر زندگی گزارنے کے طریقے موجود، جنت کی راہیں موجود. یا آپ دیکھ رہے ہیں جہاں نماز پڑھ رہے ہیں وہ طریقہ، روزہ رکھ رہے ہیں وہاں طریقہ، کتاب و قوم ہے، زکوٰۃ ادا کر رہے ہیں، اور اپنے گھریلو معاملات ہیں، لین دین ہے، وہ سارا ذکر ہے. باب التطوع على الراحلة والوتر. وبه قال حدثنا احمد بن صالح قال حدثنا ابن وهب قال اخبرني يونس بن شهاب بن سالم بن ابيه قال كان رسول الله صلى الله عليه وسلم يصبح على الراحلة اي وجه توجه ويوتر عليها غير انه لا يصلي المكتوبة عليها. وبه قال حدثنا مسدد قال حدثنا ربيع بن عبد الله بن اپنی سواری میں بیٹھے نفل سواری میں پڑھ سکتے ہیں. اللہ تعالیٰ اپنی مہربانی فرمائے. آگے چلیں. قال حدثني عمرو بن ابي الحجاج قال حدثني جارود بن ابي سبرة قال حدثني انس بن مالك رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم كان اذا سافر فاراد ان يتطوع استقبل بناقته القبلة فكبر ثم صلى حيث وجه ركابه. وبه قال حدثنا گاؤں جا رہا تھا ویسے میں اس حدیث پر بھی عمل کر لوں، کوئی تکلیف کی وجہ سے بار بار لکھ لوں. اس دن ایک نماز والے کپڑے پہن رکھے تھے تو پھر میں نماز پڑھ رہا تو میرا منہ رسول پڑے کی طرف تھا. وہ گاڑی اس طرف جا رہی تھی نا گاڑی، تو نفل نماز میرا نے آسانی رکھی ہے، بس نیت باندھ لیں، اشارے سے پڑھ لیں وہاں نماز. اللہ تعالیٰ اپنی مہربانی ہے، لیکن وہ نفل نماز ہے، نفل نماز. آگے چلیں. وبه قال حدثنا قانبي عن مالك ان عمرو بن يحيى المازني عن ابي الحباب سعيد بن يسار عن عبد الله بن عمر رضي الله عنهما انه قال رايت رسول الله صلى الله عليه وسلم يصلي على حمار وهو متوجه الى خيبر. وبه قال حدثنا عثمان بن شيبة قال حدثنا وكيع عن سفيان عن ابي زبير عن جابر رضي الله عنه قال باسني رسول الله صلى الله عليه وسلم في حاجة قال فجئت وهو يصلي على راحلته نحو المشرق والسجود اخفض من الركوع. باب الفريضة على الراحلة من وزر. وبه قال حدثنا محمود بن خالد قال حدثنا محمد بن شعيب عن النعمان بن المنذر عن عطاء بن ابي رباح انه سأل عائشة رضي الله عنها هل رخص للنساء ان يصلين على الدواب؟ قالت لم يرخص لهن في ذلك في شدة ولا رخاء. قال محمد هذا في المكتوبة. باب متى يتم المسافر. وبه قال حدثنا موسى بن اسماعيل قال حدثنا حماد حاب حدثنا ابراهيم بن موسى قال اخبرنا ابن علية وهذا لفظه قال اخبرنا علي بن زيد عن ابي نزرة عن عمران بن حسين رضي الله عنهما قال غزوت مع رسول الله صلى الله عليه وسلم وشهدت معه الفتح فأقام بمكة 18 ليلة لا يصلي إلا ركعتين ويقول يا أهل البلد صلوا أربعا فإن رات مکہ مکرمہ مقیم رہے. دیکھو نیچے بین السطور میں 7 ہی جواب لکھا ہوتا ہے. کیسے محمول عندنا عدم عدم ارادۃ الاقامہ. تو اگر اقامت کا ارادہ نہ ہو تو پھر جو چاہے سال بھر رہیں. اب بعض جماعتیں ہیں ان کو ویزے نہیں ملتے، اسلام آباد میں کراچی میں کئی مہینے گزر جاتے ہیں، لیکن ہیں وہ مسافر یا رکھنا. اگر جب تک اقامت کی نیت نہ کر لیں، ہمارے ہاں جب تک ہے 15 دن کا ٹھہرنے کا ارادہ نہ ہو تو اس وقت تک وہ مسافر ہی ہے. آگے چلیں. وبه قال حدثنا محمد بن العلاء وعثمان بن ابي شيبة المعنى واحد قال حدثنا حفص عن عاصم عن كلمة عن ابن عباس رضي الله عنهما ان رسول الله صلى الله عليه وسلم قام 17 بمكة يقصر الصلاة. قال ابن عباس ومن أقام 17 قصر ومن أقام أكثر أتم.
قال ابو داود وقال عباد بن منصور عن كلمة عن ابن عباس رضي الله عنهما قال اقام 19 وبه قال حدثنا نفيلي قال حدثنا محمد بن سلمة عن محمد بن اسحاق عن الزهري عن عباد الله بن عبد الله عن ابن عباس قال اقام رسول الله صلى الله عليه وسلم بمكة عام الفتح 15 يكسر الصلاة. قال ابو داود رواه هذا الحديث عبد بن سليمان واحمد بن خالد الوهبي وسلمة بن الفضل عن ابن اسحاق لم يذكروا فيه ابن عباس رضي الله عنهما. وفيه قال حدثنا نصر بن علي قال اخبرني ابي قال حدثنا شريك عن ابن اسمهاني يعني كلمة عن ابن عباس رضي الله عنهما ان رسول الله صلى الله عليه وسلم قام بمكة 17 يصلي ركعتين. وبه قال حدثنا موسى بن اسماعيل ومسلم بن ابراهيم المانا قال حدثنا وهيب قال حدثني يحيى بن ابي اسحاق ان رسول الله مالك رضي الله عنه قال اخرجنا مع رسول الله صلى الله عليه وسلم من المدينة الى مكة فكان يصلي ركعتين حتى رجعنا الى المدينة فقلنا هل أقمتم بها شيئا؟ قال أقمنا 10. وبه قال حدثنا عثمان بن أبي شيبة وابن المثنى وهذا لفظ ابن المثنى قال حدثنا أبو أسامة قال ابن المثنى قال أخبرني عبد الله بن محمد بن عمر بن علي بن أبي طالب بن أبيه عن جده أن علي كان إذا سافر سار بعد ما تغرب الشمس حتى تكاد أن تظلم ثم ينزل فيصلي المغرب ثم يدعو بعشائه فيتعشى ثم يصلي العشاء ثم يرتحل ويقول هكذا كان رسول الله صلى الله عليه وسلم يصنع. قال عثمان عن عبد الله بن محمد بن عمر بن علي سمعت أبا داود يقول وروى أسامة بن زيد عن حفص بن عباد الله يعني بن أنس بن مالك أن أنسا كان يجمع بينهما حين يغيب الشفق ويقول كان النبي صلى الله عليه وسلم يصنع ذلك. ورواية الزهري عن أنس عن النبي صلى الله عليه وسلم مثله باب إذا قام بأرض العدو يكسر. وبه قال حدثنا أحمد بن حنبل قال حدثنا عبد الرزاق قال أخبرنا معمر عن يحيى بن أبي كثير عن محمد بن عبد الرحمن بن ثوبان عن جابر بن عبد الله قال أقام رسول الله صلى الله عليه وسلم بتبوك 20 يوما يكسر الصلاة. قال أبو داود غير معمر لا يسنده باب صلاة الخوف. وبه قال جزاک اللہ. ہاں اب آگے بھیا کچھ بڑھائیں گے، ہو سکتا ہے عصر تک سبق چلا جائے آگے. تھوڑا سبق چلانی کتاب ہے، سال کا آخر ہے، عصر کے قریب تک آرام. پھر بھائی اب رات کو پورا کر لیا کرم بھائی. اللہ تعالیٰ اپنی مہربانی فرمائے، آرام تو ہوتا ہی رہے گا بھائی. یہ کیا وقت ہو رہا ہے؟ 3-5 منٹ رہ گئے. چلو تھوڑا سا پیچھے سے ذرا دیکھ لیتے ہیں، اللہ کریں. اللہ باب المسی علی الجوربین، جرابوں پر مسح. دھیان سے سمجھنا، جوربین 2 حال سے خالی نہیں. آواز آ رہی پیچھے آ رہی آواز میں؟ جو تھوڑا سا میرے سامنے ادھر آ جاؤ، کچھ ساتھ ادھر اگر آواز آ جائے اللہ کرے کچھ ساتھ ان کو آواز. چلو کوئی بات، چلو آپ بیٹھے رہیں. آواز آ رہی ہے؟ آواز اگر آ رہی پھر ٹھیک بیٹھے رہیں. کہ جوربین 2 حال سے خالی نہیں. رقیقین ہوں گی یا سخینین؟ رقیقین کا معنی یعنی پتلے کپڑے کی جرابیں. جوربین 2 حال سے خالی نہیں. رقیقین ہوں گی یا سخینین؟ رقیقین یعنی پتلے کپڑے کی جرابیں، جیسے عام جیسے ہیں جرابیں ہیں. اور سخینین موٹے کپڑے کی جرابیں، یعنی اتنے موٹے کپڑے کی جرابیں جو ہر لحاظ سے چمڑے جیسا ہو، کہ بغیر لاسٹک کے، بغیر باندھے وہ کھڑا بھی رہے اور بغیر جوتے کے اس میں چل بھی سکے. یاد ہے ہاں، یہ سخینین موٹے کپڑے کی جرابیں. کہ سخینین اتنے موٹے کپڑے کی جرابیں، اتنے موٹے کپڑے کی جرابیں جو ہر لحاظ سے چمڑے جیسا ہو، کہ چمڑے کی طرح بغیر باندھے کھڑا رہے
اور بغیر جوتے کے اس میں چل بھی سکے، یہ سخینین ہے نا۔ آئے جوربین دو حال سے خالی نہیں، رقیقین ہوں گے یہ سخینین۔ رقیقین پتلے کپڑے کی جرابیں، سخینین اتنے موٹے کپڑے کی جرابیں جو ہر لحاظ سے چمڑے جیسا ہو کہ بغیر باندھے پنڈلی کے اوپر کھڑا رہے اور بغیر جوتے کے اس میں چل بھی سکے یاد ہے۔ ہاں آگے پھر یہ دو قسم پر ہیں، رقیقین بھی دو قسم پر ہیں، رقیقین منعلین، رقیقین غیر منعلین، سخینین منعلین، سخینین غیر منعلین، رقیقین منعلین، رقیقین غیر منعلین۔ منعلین کا مطلب کہ جوتے کی شکل میں اس کے اوپر چمڑا لگا ہوا ہو، جوتے کی شکل میں اس کے اوپر ہے، یعنی جوتے کی شکل میں ایسے چمڑا ہے لگا ہوا ہو، جوتے کی شکل میں جیسے جوتا ہوتا ہے نا، جوتے کی شکل میں مثلا آگے بھی چمڑا ہے ادھر بھی چمڑا ہے، جوتے کی شکل میں چمڑا لگا ہوا ہو، اور غیر منعلین ہیں جس پر چمڑا لگا ہوا نہ ہو۔ اسی طرح سخینین بھی کتنی قسم پر ہیں؟ دو قسم پر، منعلین غیر منعلین۔ اللہ تعالیٰ اپنی مہربانی فرمائے۔ اللہ تعالیٰ بھائی کو تو یہاں قدوری ہے، قدوری کا ایک نسخہ لے کر آنا ہوں۔ اللہ تعالیٰ اپنی مہربانی ہے یہاں کسی ہاں کسی سے پوچھ کر لے کر آئے ذرا، تو بھائی بار ذہن میں آ گئے، دھیان سے سمجھ لیں۔ تو یہ اب جرابوں کی کل کتنی قسمیں ہو گئی؟ 4 قسمیں ہو گئیں، رقیقین منعلین، رقیقین غیر منعلین، سخینین منعلین، سخینین غیر منعلین، یہ 4 قسمیں ہو گئیں۔ ہمارے حضرت امام صاحب رحمۃ اللہ علیہ کی ہمارے حضرت امام صاحب رحمۃ اللہ علیہ کی پہلی روایت اور امام شافعی رحمۃ اللہ علیہ کی ایک روایت کہ سخینین منعلین پھر ایک منٹ جو رقیقین ہیں، رقیقین جوربین، رقیقین جو پتلے کپڑے کی جرابیں ہیں، ان کے اوپر تو بالاجماع بالاتفاق مسح کرنا جائز نہیں ہے، خواہ وہ منعلین ہوں یا غیر منعلین۔ رقیقین کی دونوں قسموں کے اوپر مسح کرنا جائز نہیں ہے، خواہ وہ منعلین ہوں یا غیر منعلین ہوں، ان پر تو بالاتفاق مسح کرنا جائز نہیں ہے یا کرنا۔ اور باقی سخینین کے بارے میں ہمارے حضرت امام صاحب رحمۃ اللہ علیہ کی پہلی روایت، امام شافعی رحمۃ اللہ علیہ کی ایک روایت یہ تھی، امام شافعی رحمۃ اللہ علیہ کی ایک روایت کہ سخینین منعلین کے اوپر مسح کرنا جائز ہے۔ کس پر؟ سخینین منعلین، کہ موٹے کپڑے کی جرابیں ہوں اور ان پر جوتے کی شکل میں چمڑا بھی لگا ہوا ہو۔ سخینین منعلین کے اوپر مسح کرنا جائز ہے، سخینین غیر منعلین کے اوپر مسح کرنا جائز نہیں ہے۔ امام صاحب رحمۃ اللہ علیہ کی پہلی روایت تو یہ احتیاط پر مبنی تھی، اگر ہیں آج ہی بات ہے میں۔ اور امام لیکن صاحبین کا مسلک اور جمہور کا مسلک ہیں، امام ابو یوسف رحمۃ اللہ علیہ، امام محمد رحمۃ اللہ علیہ کے نزدیک، جمہور کے نزدیک، اور امام شافعی رحمۃ اللہ علیہ کی ایک روایت یہ بھی ہے کہ سخینین پر جوربین سخینین پر مطلقاً مسح کرنا جائز ہے، خواہ وہ منعلین ہو یا غیر منعلین۔ آج ہی بات ذہن میں آ گئی۔ اور امام شافعی رحمۃ اللہ علیہ کی اور حضرت امام صاحب رحمۃ اللہ علیہ کی بھی آخری روایت یہی ہے، اگر ہیں حضرت امام صاحب رحمۃ اللہ علیہ کی آخری روایت بھی یہی ہے کہ جوربین سخینین پر مطلقاً مسح کرنا جائز ہے، اگر ذہن میں آئیں گے۔ اور امام شافعی رحمۃ اللہ علیہ کی ان کی ایک روایت یہ ہے، بلکہ آخری روایت یہ ہے، کسی قسم کی جراب پر مسح کرنا جائز نہیں ہے، کسی قسم کی جراب پر مسح کرنا۔ امام شافعی رحمۃ اللہ علیہ کی ایک روایت یہ بھی ہے کہ
کہ کسی قسم کی جراب پر مسح کرنا جائز نہیں ہے. آگے نا چاہے جوربین رقیقین پر تو ہے ہی نہیں، وہ جوربین سخینین پر بھی جائز نہیں مسح کرنا نا. تو پہلا قول کیا ہے؟ پھر میں نے کہا جوربین دو حال سے خالی نہیں، رقیقین ہوں گی یا سخینین ہوں گی. رقیقین پتلے کپڑے کی جرابیں، سخینین یہاں اتنے موٹے کپڑے کی جرابیں جو ہر لحاظ سے چمڑے جیسا ہو، کہ چمڑے کہ بغیر باندھے چمڑے کی طرح بغیر باندھے پنڈلی کے اوپر کھڑا رہے اور بغیر جوتے کے اس میں چل سکے. یاد رکھنا ہے. ہاں آگے پھر ہر ایک دو قسم ہے. رقیقین منعلین، رقیقین غیر منعلین، سخینین منعلین، سخینین غیر منعلین. تو رقیقین کی دونوں قسموں پر بالاجماع بالاتفاق مسح کرنا جائز نہیں ہے. باقی سخینین کے بارے میں اختلاف. ہمارے حضرت امام صاحب رحمۃ اللہ علیہ کی پہلی روایت اور امام شافعی رحمۃ اللہ علیہ کی ایک روایت یہ ہے کہ سخینین منعلین کے پر مسح کرنا جائز ہے، کہ جس پر سخینین بھی ہوں موٹے کپڑے کی جرابیں اور جوتے کی شکل میں ان پر چمڑا بھی لگا ہوا ہو. سخینین منعلین پر مسح کرنا جائز ہے، سخینین غیر منعلین پر مسح کرنا جائز نہیں ہے. لیکن صاحبین کا مسلک امام ابو یوسف رحمۃ اللہ علیہ، امام محمد رحمۃ اللہ علیہ اور جمہور کا مسلک اور حضرت امام صاحب رحمۃ اللہ علیہ کی آخری روایت بھی یہی ہے کہ سخینین پر مطلقاً مسح کرنا جائز ہے. مطلقاً مسح کرنا جائز ہے، خواہ وہ منعلین ہوں یا غیر منعلین ہوں. جزاک اللہ علیہ السلام. مطلقاً مسح کرنا جائز ہے. اور امام شافعی رحمۃ اللہ علیہ کی ایک روایت یہ ہے، آخر روایت، کسی قسم کی جراب پر مسح کرنا جائز نہیں ہے. یاد کرنا. جزاک اللہ. اللہ تعالیٰ اپنی مہربانی فرمائے. باب المسح علی الجوربین. اللہ تعالیٰ اپنی مہربانی فرمائے. اچھا، لیکن یار بعض حنفیہ کو یہ قدوری اور کنز کی عبارت سے غلطی لگی ہے. بعض حنفیہ کو قدوری اور کنز کی عبارت سے غلطی لگی ہے. یہ ہے باب المسح الخفین. یہاں پر دیکھنا، یہاں لکھن یجوز المسح علی الجوربین ہے، لا یجوز نہیں ہے جائز مسح کرنا جرابوں پر، الا ان یکونا مجلدین مگر یہ کہ وہ مجلدین ہوں، ہے کہ اوپر نیچے چمڑا لگا ہوا ہو، یا منعلین ہوں، یا مگر یہ یا منعلین ہوں. اب اس میں یہاں پر نا یہ منعلین مطلقاً ذکر ہے. اس سے حضرات نے یہ سمجھ لیا کہ چاہے سخینین منعلین ہوں یا رقیقین منعلین ہوں ان کے اوپر مسح کرنا جائز ہے، کیونکہ یہاں منعلین کے ساتھ یہاں پر سخینین کی قید ذکر نہیں ہے، مطلقاً ذکر ہے. اس سے بعد یہ قدوری کی عبارت سے کنز کی عبارت سے آگے نا غلطی لگی. رقیقین منعلین پر ہی مسح کرنا جائز ہے، کیوں منعلین یہاں پر مطلقاً ذکر ہے. یہاں بھائی کی بات ذہن میں آ گئی. حالانکہ آگے نا یہ اختصار کی وجہ سے یہ قید رہ گئی. حالانکہ حضرت امام صاحب رحمۃ اللہ علیہ کی پہلی روایت تو سخت ہی آگا. پہلی روایت کیا ہمارے حضرت امام صاحب رحمۃ اللہ علیہ کی پہلی روایت وہ تو سخینین منعلین پر ہی آگا. سخینین منعلین کے اوپر مسح کرنا جائز ہے. آگے ہاں، تو یہاں پر اختصار کی وجہ سے یہاں پر قید رہ گئی. کون سی؟ سخینین کی. اصل یہاں پر سخین جو یعنی وقایا شرح وقایا حاشیہ چل پئی ہے ان میں باقاعدہ صراحتاً وہ قید ذکر ہے. سخینین منعلین کی یعنی سخینین قید صراحتاً ذکر ہے. یہاں اختصار کی وجہ سے رہ گئی ہے. تو اس کی وجہ سے بعض حنفیہ غلطی لگی کہ شاید رقیقین منعلین ہوں ان کے اوپر مسح کرنا جائز ہے. حالانکہ رقیقین کی دونوں قسموں پر مسح کرنا جائز نہیں ہے. بھائی کی بات پہلے پڑھی ہے کہ نہیں پڑھی ہے؟ ہاں، یہ اختصار کی وجہ سے یہاں پر قید رہ گئی. یہاں منعلین سے مراد ہے سخینین منعلین. یاد رکھنا ہے. ہاں، قدوری میں بھی اور کنز میں بھی یاد رکھنا. آ جائیں امام. الا ان یکونا مجلدین او منعلین. یاد رکھنا ہے. اچھی ذہن میں آ گئی بات ہے. جزاک اللہ. اور اللہ تعالیٰ اپنی مہربانی فرمائے. یہ بات سمجھ میں آگے رہا ہے. ہاں، تو ہمارے حضرت امام صاحب کی دلیل کیا تھی؟ حضرت امام
ہماری دلیل کیا ہے؟ ہماری دلیل اب یعنی ہمارا جمہور کا اور صاحبین کا مسئلہ کہاں، یعنی جوربین ثقینین پر مسح کرنا جائز ہے، کیونکہ جوربین ثقینین کی روایات یہ خفین کی روایات کا مصداق ہیں، اپنا یہ خفین میں داخل ہیں، کیونکہ جوربین ثقینین کی جو روایات ہیں آگے نا وہ خفین کی روایات کا مصداق بن سکتی ہیں، یا کہاں وہ خفین کی روایات کا مصداق ہیں، تو لہٰذا جیسے موضوع پر مسح کرنا جائز ہے، اسی طرح جوربین ثقینین پر ہی مسح کرنا جائز ہے، یہ اس کا مصداق۔ باقی حضرت امام صاحب رحمۃ اللہ علیہ کی پہلے قول ان کا پہلی روایت کیا تھی کہ جوربین منعلین پر مسح کرنا جائز ہے، ان کی دلیل احتیاط تھی۔ ہم خدمت میں کرتے ہیں کہ حضرت اس احتیاط پر عمل کریں تو پھر جو مسح سے مقصود تخفیف ہے وہ تخفیف ختم ہو جائے گی، ہاں اگر اس پر اور یہاں پر بھی ہم کیا کہ اصل تو تخفیف نرمی ہے۔ وعلیہ السلام، خیریت سے ہیں ہمارے، بڑی عنایت، اللہ کرسی منگوا دیں آپ نے بزرگوں کے لیے، رکھی ہیں، بڑی عنایت، اللہ تعالیٰ خوش، وعلیہ السلام، اللہ تعالیٰ خوش رکھے۔ میں ابھی ملتا ہوں انشاءاللہ، اللہ تعالیٰ قبول فرمائے۔ اللہ ہمارے بزرگوں کو اللہ خوشیوں سے بھرائی رکھے، اللہ خوب برکتوں سے نوازے۔ تو اتنی بار ذہن میں آ گئی، اور امام صاحب رحمۃ اللہ علیہ کے پہلے قول کی دلیل احتیاط تھی، چلو اور زیادہ اس میں یعنی کہ موٹا کپڑا بھی ہو اور ساتھ ساتھ چمڑا بھی لگا ہوا ہو، تاکہ ہر طرح وہ موزے کی طرح ہو جائے، تو یعنی اس میں کوئی شبہ ور نہ رہے بالکل۔ لیکن ہم کہتے ہیں کہ کیونکہ مسح کے حکم سے مقصود اگر یہ قید اگر بڑھائیں گے تو اس سے پھر تخفیف ختم ہو جائے گی، نرمی اس میں ہے۔ اور باقی امام شافعی رحمۃ اللہ علیہ ان کے ہاں وہ تو کہتے ہیں کسی قسم کی جراب پر مسح کرنا جائز نہیں ہے، وہ کہتے ہیں آگے کہ یہ کہتے ہیں یہ جوربین کی روایات اس درجے کی نہیں کہ ان کی وجہ سے آپ آگے غسل والے حکم کو چھوڑ دیں، نصوص کو چھوڑ دیں، یا کرنا ہے آیت کو چھوڑ دیں اور نصوص کو اس درجے کے۔ تو ہم خدمت میں کرتے ہیں کہ یہ جو جوربین ثقینین والی جوربین ثقینین ہیں، یہ خفین میں داخل ہیں، اور خفین پر مسح کرنا ثابت ہے، وہ تو الحمدللہ ہے، وہ تواتر کو پہنچی ہوئی ہیں، کرنا۔ تو ان کی یہ تھی ان کی ایک رائے کہ کسی قسم کی جراب پر مسح کرنا جائز نہیں ہے، کیونکہ مسح الجوربین والی روایات اس درجے کی نہیں ہے کہ ان کی وجہ سے قرآن و حدیث کو چھوڑا جا سکے، یہ حدیث متواتر کو چھوڑا جا سکے اور قرآن پاک کی آیت کو چھوڑا جا سکے ہیں۔ تو ہم خدمت میں کرتے ہیں کہ یہاں ہم جوربین سے مراد جوربین ثقینین ہیں، اور جوربین ثقینین مصداق کے اعتبار سے یہ خفین میں داخل ہیں، یعنی خفین کی روایات میں داخل ہیں، اور خفین پر مسح ثابت ہیں۔ ذہن میں آگے بات ہے، چلو کچھ نہ کچھ اللہ کرے انشاءاللہ۔ چلو تھوڑا بھائی تقریر ہے تو بہت اس میں چیزیں، چلو جتنی بھی ہو جائے اللہ قبول فرمائے، اللہ اس تھوڑے میں اللہ برکت عطا فرمائے، کر لیں انشاءاللہ کی رحمت سے الحمدللہ۔ یعنی مسح چل رہا تھا، جوربین سے مراد جوربین ثقینین ہیں، جرابوں پر جو مسح کرنا ہے ڈاکٹر صاحب۔ بعض رات کے ہاں کچھ ہے نرمی، لیکن ہمارے ہاں یہی ہے کہ جوربین سے مراد جوربین ثقینین، اتنے موٹے کپڑے کی جرابیں ہیں کہ اتنے کہ جو ہر لحاظ سے چمڑے جیسا ہو، کہ چمڑے کی طرح وہ کھڑا بھی رہے اور بغیر جوتے کے اس میں چل بھی سکے ہیں، ایسے یعنی بغیر باندھے وہ کھڑا رہے اور بغیر جوتے کے اس میں چلا جا سکے، ایسی جرابیں دیکھی ہیں؟ ہاں ہوں ہاں اس میں ہاں اچھا، بہرحال شاید کوئی بعض علاقوں میں کوئی ایسی
اتنے موٹے کپڑے کی جرابیں کہ جس میں بغیر باندھے وہ پنڈلی کے اوپر کھڑا رہے. ڈاکٹر صاحب کوئی آپ کی علم میں ہو گیا نا. ہاں ایسے بہرحال شاید ہوگا کوئی نہ کوئی خیال کو شکل ہوگی صحیح ضرور ہے. اگر کوئی ایسا بنا لے کوئی ہے کوئی آپ میں جو ہے جو سے منگوائی تھی آسٹریلیا سے. ہاں ہاں ایسے ایک جوڑا ہے اس کا. اچھا اچھا رکھے تو وہ خود بخود جو ہے نا کھڑا رہے. ہاں ٹھیک ہوگی کوئی نہ کوئی صورت ہوگی سی ایسی رہیں. اللہ تعالیٰ اپنی مہربانی فرمائے. اللہ تعالیٰ اپنی بارگاہ میں قبول فرمائے. اللہ قبول فرمائے. میرا اپنے بزرگوں سے مل لیتا ہوں انشاءاللہ. چلو بھائی ویسے یہ وہ قدرہ ہے تو اطمینان والا ذرا نا. باقی میں بھاگ دو. چلو کبھی جب ضرورت ہو صبح پڑھ لیا کریں گے ورنہ